تطعمو مس راديو رنا عبز مدبزي لمحبراوي هيوت زنصبارقو صحفات قتمتات درساتاتن وازاتاتن زغرب خوينم عب هيوت نزقاتمو تقاماتنا فتاتحومن عمل خاختانا معلتاوي هيوتنا تذكروتات نقسنتن كالي نعطمامتانا بولكاوي هيوتنا نانصبارقه ززناقعن مخرطات زلقسن مدبيو تطعمو مس راديو رنا سلام كمي تغنيو فتواتها تلت مدب تطعم سريديرنا زيتو الربع صغر بالكم مدبكم مدب تطعميو نلمون كم تلمود نعخم يخوفني زبن تحس تدالينا أب مدب ساعتنا ترغبنا لنا كسافت أمي مدبنا مسانا حبيركم بخبر خص أنحزو دموكم أدالونا أغرب المدب تسفيت يوهانسي سناي مكتتال راديو إرنا نباني ولا فرق أهيب لعيا أتغى إلى خسنك تاقدف ألو كاب صحفات قرما يوهانس ساندياغو زلكو دا زلكو سي أزازا انتا خبت فتسام 14 عمتات أحلف الله إنها حنسابنا هيوتا قاطعميتات نفزي حسب كاي أنفتيت ويمو زي حسب كاي هابتن تريتني متوخا إنها حنسابكا مين سبك حقو سلكاي الكاز قبر كايو أتقاطعمي نعاخان نتوم سباتن عفتاني ناي هيوت حدقا غودا كاخ أليو زلكو دا زلكو سي أبزا فسامة زيا أنا نعركيك حقس نعركين سدرون بتازكا ألن فقرن امنتن كهب هيوتي بحدقاتي انتونا قنام ليته سلازم لتقا نتا فسامة بافك صويلا ببيروخ صحفلا غيله انديامو زفتو عركيو أبقد لينا نفالت أبتزنوح عمتات قدلي زحلف كله جماجم كأيح بحري بحدا نيرنا بزوح ما غنص بغنا حلفنا أورا المعركي أتعلالون وازوني مستأن بره بتجزيتي من سيس لازنا وركي مثلني علالات ناي فقرن نهيدك أنستيون سحبن نيرو إذا عركي زي ودع علالات ناي فقر نيرو ناي فقر علالات رايو كمان أو عيد زحدر ناي حين كوازاتات كايمس أبتوالد نزان عين خون الساحة تراي تريل برها أتناي حنك على الزيت عمي زلكو دا زلكو سي إذا عركي كل تعبيت عواتو أبعد ساباس لازنبرو بنايش او نابوسي دمو كساب أسرايك في الدماء وتماهيرو أبعلالاتو أنتا وندمي سلازا بزح بزياسا قوات أبيعاتو إيبو وندميز بحال زلناسي دهر ناسنت مسئية وندميتها فلالينا وندميتها تأيسو أبكال إسراحي نتف نيرو مسيدة بيانا يدوب كينات مستجمرة كلها قراوخة كابزنا بروخة تيتو وندمي ون كم سبو أب جنبار ترخيبو أنا ون أبال بحلاو قداس لازنبركو مسقو جلتات بحلقة تيتو أب كل جنبارات عدد كنقبرن موزيك أون دراما ون سراحتنا نمرئيتنا أربو نبرنا زلكو دا زلكو سي أب جنبار مربستيت عدد مرئيتنا نقصلنا مسوان دمية ترخيبنا نافوقتن مدفنا قد مستحوسو سلامتان مساعة من تقبابلنا جحمو زوابيلو الشي مسلت أني حني صقر رأسو بجنبارو قرب سقسق أبيلو كان تنبره نزر كابس صقر رأسو جب غير وايو أفتامر إيتس قبرنا لاليتي نحس أرجزي علينا أبونا دين نبعد يم زقماتو بعد ما يات أبي قمز دفيم شوتو بهاي اللان فلا خلنا وندمي عركي حنت حضريا سكي مني أتا مربعات عند على بوي 4 زينجوز تقدد اللوا كرمتي نانت أوخ شقرامي كغير لهم من نابلكو زاقرا وقدار كيبو أبس مرا بحنت دكان جنزب قدي فلهم زقبر كاجير كغير لهم إلنو اندمي زامنو لي أخور فتانا تسمعو زلكو دا زلكو سي مرئيتاتنا ودينا اسمرا مستملسنا كابتاو اندمي زحبرن دكان جنزب وسيدة زينجون مسامرن جزي نبعد وندمينا غيله عدم أبسلم ترجع أب أوتوبس مسورد كم ملاقس لوا كابتا ملاقسيت بأجرين حدا ساعات جوز اللوا زلكو دا زلكو سي أبتا ملاقسيت أنا النبرتين وردنا كابتا أوتوبس مساز وردو دك تعدنا يرم نعاد غابهم نابن دابون وندمي ملاقت سديدة أبتا ملاقسيت كنورد كلنا كباب فرق مع عالت خوين نبره
ድሕሪ 2 ሰዓት ፈርቓን ናቢሉ ሓደ ድልዱል ጎበዝ ኣድጊ ሒዙ መጺኒ ነቲ ዚንጎ ከም ወረቐት ጠቕሊልና ንጽዕነት ከም ጽዕመና ጌርና ወዲናዮ ብቑመት ናብ ክልተ ወገን ዝባን ኣድጊ መዓራሪና ጽቡቕ ጌርና ጽዒድናዮ እቲ ኣድጊ ድሉው ጽጋባ ተባዕታይ ኣድጊ እዩ ዘልኩዳ ዘልኩሲ እዚ ብጠቕላላ 30 ኪሎ ዝምዘን ዚንጎ ነቲ ኣድጊ ከበደን በገስ ምስ በልና ዘብዘብ እናበለ እናሃለለን ኣድጊ ብቁፅ ኢሉ ጸጸኒሑ ፍንጥራ ይብል እቲ ጎበዝ ለድሕሪዩ ኣነ ለድሕርቲ ጎበዝ ጉያ ጀሚርና ኣድጊ ጠጠው ኣይበለን እቲ ጎበዝ እግሩ ተቆፂ ግዲ ኮይኑ ካባይ ፍንትት ምስ በለ ሓንክስ እናበለ ክጎይ ዝተፊለሉ ኣነ ነቲ ጎበዝ ከርክቦ ይከኣልኩን እቲ ጎበዝ ነቲ ኣድጊ ከርክቦ ይከኣለን ሓያሉ ምስ ጎየኹ ልበይ ውትፍ ኢልኒ ብለይቱ ስለ ዝነቐልኩ ይቆረስኩን ጥሜት እውን ነይርኒ እዩ ልበይ ጥራይ ዘይኮነ ርእሰይ እውን ፅርውርው ኢልኒ ኣብ ጽላል ሓንቲ ሰራው ግምስስ ኢለ ፈሪኸ ኸዓ ኣብቲ ጨው ቀትርቲ ኣብቲ በረኻ ረዳእ ዘይብለይ ከይመውት ኣመና ፈርየ ዘልኩዳ ዘልኩሲ ነዊሕ ኣዕሪፈ ኣካላተይ ተረጋጊኡ እተን ኣብ ከረፂት ኣንጠልጢለን ዝነበርኩ መሳምር ሒዘ ነታ መንገዲ ተኸቲለ ጉዕዞ ጀመርኩ ነዊሕ ሰዓታት ዝተጓዓዝኩ ኮይኑ ተሰሚዕኒ ኣብቲ ዓዲ በፂሐ እንዳ ኣቦኡን ወንድሜ ክረኽቦይ ተሸገርኩን ኣቦኡን ኣዲኡን ጎረባብቲ እናተሓጋገዝዎም ጽቡቕ እንግዶት ገይሮምለይ እቲ ኣድግን ዝተጻዕኖ ዚንጎን ኣብ ዓዲ ኣተውን እቲ ንብረትን እቲ ጎበዝን እቲ ኣድግን ዘይምምፅኦም ተሻቒለ እምበር ደቂሳ ሓዲረ ዘልኩዳ ዘልኩሲ እቲ ኣድጊ ሽዑ ግዝያት ካብ ጎደባ ዓዲ ዝተገዘየ ነይሩ ሃሊሉ ምስ ከደ ናብ ተሞናታት እዩ ኸይዱ እቲ ጎበዝ ኣይገደፎን ክሳብ መወዳእታ ምስኦ ኸይዱ ደኺሙን እግሩ ሓንኪሱን ስለ ዝነበረን ከምኡ ድማ ምድርያ ምምሳዩ ስለ ዝነበረን ኣብቲ ዓዲ ሓዲሩ ንግሆ ዚንጎ ብኻልእ ኣድጊ ተጻዒኑ መጺኡ እቲ ዘምፃ ንስራሕ ክሰርሕ ምቅርራብ ጀመርኩ ወንድሜ ነታ መልእኽቲ ክነግረኒ ከሎ ነቲ ዚንጎ ዘቕይረልካ ክኢላ ተማላ ኢሉ ነይሩ ኣነ ግን ዚንጎ ንምቕያር እንታይ ክኢላ የድልዮ ኢለ ባዕለይ ክቕይሮ የመዲበ ካብ ዝፍጠር ዚንጎን ማርቴሎን ወቂዐ ዘይፈልጥሲ ባዕለይ ክቕይሮ ምሕሳበይ ዳሕራይ ክዝክሮ ከለኹ ይገርመኒ እዩ ኣሎ ግዝያት ዝኾነ ነገር ትኽእሎ መስለካ እሞ ጎል ተኣቱ ዘልኩዳ ዘልኩሲ ማርቴሎን ተናልያን ረሲዐ ተናልያ መስማር ተውፅኣሉ መሳርሒ እዩ ማርቴሎ ክልምን ሓደ ቆልዓ ናብቲ ከባቢ ልኢኸ ብገይሩ ጠፍዩ ካልኣይ ቆልዓ ልኢኸ ንሱ እንደምግኒ እቲ መጀመርያ ዝለኣኽክዎ ጥራሕ ኢዱ መፂኡ መደምጎዮ ሓቲትዮ እቲ ዝለኣኽካኒ እቲ ሰምኡ ጠፊእኒ ኢሉ ምስ መለሰለይ ቁሩብ ፍሽኽ ኢለ ነገር ቆልዓ ኸምኡ እቲ ካልኣይ ቆልዓ ድሕሪ ክንደይ ሓንቲ ዘለቕለቕ ትብል ኣረጊት ማርቴሎ ሒዙ መፂኡ ተናልያይ ተረኽበን እቲ ስራሕ ክጅመር ኣስከላ ከዓ የድሊ ነይሩ እዚ ወንድሜ ቅድሚ ውላዱ ዝተሰርሐ መንደቕ ኣዝዩ ነዊሕ ነበረ መረባዕ ቁመቱ ክንደይ ክኸውን ከም ዘለዎ ከይተወሰነ ተሰሪሕ መስለኒ ነቲ መረባዕ ኣብ ክልተ መቒልካ ግራውንድ ፕላስ ዋን ምኾነ ኮርያ ሞ ከዓ 6 ደርቢ ፕላሶም ገበርዎ የቕሬታ ቁርባ ጋንያ ዶ ናብቲ መረባዓት መደይብ እስከላ ክደልዩ ኢለ ሓቲተ እዚ ኩልና ንፈልጦ ኖርማል ኣስከላታት ኣብ ፍርቂ ዝበፅሕ ንዊሕ ኣስከላ ስለ ዘድሊ እቶም ክተሓጋገዙኒ ተቐሪቦም ዝነበሩ ደቂ ዓዲ ናብ ጫፍ ተዓዶ ኸይዶም ብዙሕ ኣይዶም ገይን 4 ሰብ ተሰኪሞሞ ዝመፁ እስከላ ምስ ረኣኹ ገሪሙኒ ክንድኡ ዝኾኑ ኣስከላ ርአ ይፈልጥን እየ እቲ ክልተ ዕኑድ ከክንዲ ፓሎ ዝኸውን ገረብ ቀላሚጦስ እዩ እቲ ዝሃበና ሰብኣይ ንባዕሉ ህድሞ ክድብድበሉ ዝለመኖ እዩ ተጠቒምኩም ቀልጢፍኩም ምለስዎ ስለ ዝበለ ኣነ ኣብቲ ካብ ስራሕ 60 ዓመቱ ዘምልአ መረባዓት ምስ ደየብኩ እቲ እስከላ ተመሊሱ እቶም ሰብኡት እቶም ጎረባብትን ኣንስትን ቆልዑትን ኣንቃዕሪሮም ጥሙትን ነበሩ ክኢላ ካርፔንተር መሲለ ተራእዮም ኩሉ ምንቅስቓሳተይ ብዘለና ዓቕሚ ናይ ክኢላ ከምስሎ ድማ ፃዕሪ ነበርኩ እቲ ዚንጎ ብከክንዲ ፒሮ ዝኸውን ምስማሪ ተሰሚሩ ነዚ በታ ርእሲ ናይ ኣረጊት ማርቴሎ ስሒበ ከውፅእ ብዙሕ ተሸጊረ ሰዓታት ወሲዱለይ ብኽንደይ ግድል ክልተ ዚንጎ ቀሊጠ ክልተ ሓደስቲ ዚንጎ ብመፅዓን ገሊላ ደይበዮ እተን ሓደስቲ ዚንጎ መዓራርየ ክስምሮ ጀመርኩ እቲ ገዚአ ዘምፃእክዎ ምስማር ቀጥን ዝበለን ነዊሕን እዩ እቲ ሞራለ ናይቲ መረባዓት እንታይ ዓይነት ኦም ከም ዝኾነ ንድዒ ሽዑት ፈለማ ብጥሉሉ ከሎ ምስማር ተወጊኡ ክኸውን ኣሎ እምበር ሕጅስ ደረጋ ሓፂን ኮይኑ ምስማር ኣብ መዓራርያ ሃርም ምስማር ልውይ ጥራይ ይብል ኣብ ሓንቲ ዚንጎ ፍርቅት ምስማር ተወዲዩ ዘልኩዳ ዘልኩሲ
أنا أبزي مويا أتي هنس زي كونكوسي إنهم زلوا خردان جميرو أتمر عليه لسليسو نت مسمار أنت تقبل الليلة زي تبلعي وزي ترقس مسؤولية لا أزوزكو لخايب قرباس لسترخبه لخايب خبايا متيم أب كشين كلواتيم بمسعان قليلة ليبيا بلخاي ناتركوسكو نتا حانت زينغو سميريا كابتز السمركو مسمارات حانت ترايت تخيلاتيا ناي جدن كتبل على كاسب لزول نمبر أنا سكدنكو ديلا نيره أذكر بينتر مسحوق جافت فتى سريح له بشان كله قال له مساعدة يبو المجمر تاجزي بهيوتو لعلم ربعات كوين تمسيحه دهر مساح مريت جب منك بالجميرو حنسابنا بسماي حنسابنا بزينغوين نات أمتكو استراحك أتسيليه أتخليت زينغو هاي تسمرت 4 زينغو سمر الزمس أو مسمار توديه نتخليت زينغون ولا تمسماري اللواء تميله أزبط أنا بركو أمونغو نتامس ديب كزملو سواس كلا كم صوا عزيزة تغلط يفهم كيدم نتا زينغو بزخونة يخونا لاقي بيا أسكالا خمس زخودو دمجيم نتصلوز مسل دبنا نراهو تشغيل نبركو زلكو سي أبزبان مربعات كله أتدبن بنك بالسنحة سماي مرحتة تخفته كابتن قراب تيحان سبيتي معك على زخونة بلاستيك نلع الخضر بيالا فتينا أتلاستيك فلو نابله أبزبان مربعات كبس حكاله أتا بمسعان أسيركا مسحاب كلتنا ذكرناهم أمسعان أسيران نتا مسعان دربينا دي سحبه سيريا أبراخي عصيفة كوفي لنا تلاستيك تقدين نقل دقائق تسميمه أتزناب أفعل بركن نقولان سلستحوسو مصوار برتي النبره أتنفاس كابت زلخول إلوني كخير مسدلي أبحان تغرنا تسقع إله بقف لبيبت بالكو نتا لاستيك أما عراريه كخدن نحسبكو هو بلان فاس كاب إيده من تلو زرا بشنخ يماني دمت زينغو سمية كل يحبالكو نتن سميرين زبالكو كلت الزينغو كلت قبيلو أسودان بخينا أن نقو عايز أنعكو إلان أمرخي مسقومكو زلكو سي جنا ساعة حمش تخلو بتخبير ماي مريت أرمي تانيرا ناي جاكيتي قوبع عبر إسي وديه دما كم تمجمر تازنا بركو أبراخي عاصفة من كسياب أبراخي ترئيسي كوفي لنا تأهي تقبلكو أتزخف أنا قرو بردكو جميرو زلكو سي أتزحل مجمرتا أتابع تأجرين إيدين أقريها بدني ثانيهم أب إزنيون زبالة زحلق سمعنا جميرو أب ميدا نشديش تور حنا حكمنات مرتمهيرة كم تيه كم متأن لعل الرسمي سبزقتل كم متأن لعل زحلون سبيقتلي أفهيكين كساسكو هايبوترميات بالكالاد مسكو دحرهي بزحت فلتنن دك أسدي مسأن نيرو ولا بهالفتا إذا أتنيري كردعني كالن زناب كم زك قارت زي فلتكن حلم غيني يسمعني مويتا مقابر سماعتات إنها تقبر كخلو ترأيني صندوق ريسات سكيمم نا مقابر نقربو أنا غامستن قبارو دويلة نت صندوق ريو أزنا جرزي حق دي ولا مزنقع خميرة إلى حسب أنا مويتا خلوص أنا قال له شعوث تاريخ هيوات زنب بسبعي مايكروفون كم معراري بنصر سمعيه وسوق ولداي قرماي وي قرماي ولداي يوهانس كابابونا دين أب زي تفلت عمة مرات أب مبيتو أب نقدت ولده مسبلة سقاقا إلو دوبله نتاق زيت تطعيم الله نتي أب تقايز نبر السبعي حاتيتيو أنا تقاقي دي وسوق زبل زلو سوق دا يكون زبال بمبال حتتكو حتى أرمل سيبني أدي سباي نو بيجي يكونن تواسع عيسلز نبره وسوق زبال مسبلة نجار مني أتيام باب تاريخ هيوت نبع وقت عليه وسوق ولداي أدمين السدات كأخله عديو حازرين أنا بيتبيع تسدده أدمين تمرت مسأخله أبعد سابا قدام يكفل جمره أو قدام يكفل سلستك زي مسترفه أبو أدمين تمرت زي أخله يكوني لهم كل عامة عرفتها أبوه تمرت قاريته مالتي ودا 10 عامة مسكنه عندنا تمرت جمره كل سعنا ترفه حنسابنا حالفه كساب شمون تقفل تماره أبشامنا يكفل هلا شح مثل زنبرة أتمم مهرد قالوا شح مخابات حزننا نابولي شجرونه برو بجان شعته 270 شعته نابي إرترا مسيونا ميرا تسلفه أميرا 14 عامة سنهم والسوق قرماي أميرا
ኣብ ድግድግታን ኣብ ማይ ዓይንን ነናይ ረብዒ ሰዓት ውግእ ተሳቲፉ ኣብ ውሽጢ 14 ዓመት ኣብ ሳት ፍርቂ ሰዓት ጥራይ ውግእ ውዒሉ ዝወሓደ ደቃይቕ ዝተዋግአ ተጋዳላይ ተባሂሉ 2 ግዜ ካብ ውድብ ጥዕና ዓለም WHO ሽልማት ረኺቡ ይኹን እምበር ውሱእ ግርማይ ጸላኢ ብዝሕ ጠያይቱ ከም ዝተኮሰሉ ምስኡ ዝወዓሉ ብፆቱ ዝምስክርዎ ሓቂ እዩ እንተኾነ ክጭሙቶ ይከኣሉን ስለዚ ብጥራሽ መውጋእቲ የብሉን እንሆ ሎሚ ኣብ ልዕሊ ሓንቲ ምርባዕ ደይቡ ዚንጎ እናሰመረ ከሎ ብማይን በረድን ክቕጥቀጥ ድሕሪ ምጽናሕ ብጅግንነት እናተጸመመ ከሎ ከይተፈለጦ ብሃይፓርተሚያ ዓሪፉ ኣሎ እቲ ንባብ ምስ ተወድአ ኣነ ናበይ ከም ዝኸድኩ ይተፈለጠንን ዘልኩ ደኣ ዘልኩሲ ሓደ ሰባይ ኣብ ልዕሊ መረባዓት ደይቡ ብዙሕ ግዜ ነውኒው ኣበራቢርኒ ከም ዝመስለኒ ሃለፍታን ድቃስን ተሓዋዊስኒ እዩ ነይሩ እቶም ኣስካላ ከምፅኡ ዝኸዱ ነቲ ዋና ይረኸብዎን እቲ ስካላ ኸ ኣብቲ ገዛ ይፅንሖምን እታ ሰበይቱ ኸ መን ከም ዝወሰዶ ይፈለጣትን ነቲ ሰብኣይ ደልዮም ነቲ ስካላ ንመን ከም ዝሃቦ ሓበሬታ ክረኽቡ ደጉም እዮም ማይ ምህራም ኣቋሪፁ ዳርጋ ሰዓት ምስ ገበረ ነቲ ስካላ ሒዞም መፅዮም ኣብ ታሕቲ ኮይኖም ክንደይ ግዜ ፀዊዖምኒ ድሃይ ምሳኣኑ ዝሞትኩ መሲሎም ሰንቢዶም ዘልኩ ደኣ ዘልኩሲ ደጋጊፎም ኣውሪዶምኒ ሓዊት ኣውጊዱ ቡን ተቐልዩ ድራር ተዳልዩ ጽቡቕ ክንክን ገይሮምለይ ነፍሰይ መሊሰ ኣብ መወዳእታ ጥርሙዝ ኣረቂ ተኸፊታ ኩሉ ትፍጻሜ ፅውፅዋይ ኮይኑ ክሳብ ስማዓኒ ተፈስየ እቲ 4 ፍንጃል ኣረቂ ጽቡቕ ሰሪሑለይ በጢለ ሓዲረ ንጽባሒቱ ንግሆ ክሳብ ፍርቂ መዓልቲ ዝኸውን ኣብቲ ዓዲ ጸኒሐ ሽዑ ናብቲ ኣውቶቡስ ዝረኽበሉ ጽርግያ ኸይድ ነይሩ መደበይ ፀሓይ ብንጉያ ወፅያ ነታ ጸቢቕ ዘይነቐፀ ክዳውንተይ ኣብቲ መንደቕ መካበብያ ሰጢሐዮ ኣብ ውሽጢ ትህድሞ ኮይና ንቆርስ ነርና ክዳውንተይ ነቐይፁ እንተኮይኑ ክሪኦ ውፅእ ኢለ ስረይ ካምቻይ ጃኬተይ ኩሉ የለን ሰንቢደ ነፀላ ናይ ኣቦን ወንድሜ ተዓጢቐ ብራቴለ ማልያይ ጥራይ ተኸዲነ ነይረ እቲ መካበብያ ሓፂር ስለ ዝነበረ ፀጊዕ ኢለ ንማዕዶያ ቆመትኩ ኩለንተን ክዳውንተይ ዝተኸድነ ሰብ ርአ ገሪሙኒ እንታይ እዋኑ ሰሪቑ እንታይ እዋኑ ተኸዲንዎ ይዛወርሉ ኣሎ ኢለ ደንፂኒ ካብቲ መካበብያ ውፅእ ኢለ ሄይ ናስከ ና እናበልኩ ብቕልጡፍ ስጉምታት ናብኡ ገፀይ ከድኩ ርኢም ሰበለኒ ካድም ጀሚሩ እምኒ ልዕለ ደድሕሪኡ ጎየ እቲ ነፅላ ምጉያይ ስለ ዝኸልኣኒ ኣውፅአዮ ኮስቱሙን ብራቴለን ጥራይ ገይረ ተመላጠጥ ኮይኑ እቲ ሰብኣይ ፅሉል እዩ እቶም ጥራሕ ነብሰይ ክጎይ ዝረኣዩን ደቂ ዓዲ ወይለይ ወይ ፅሉል ዓድና ካልኣይ ረኺቡ ኢሎም እናስሓቑ ነቲ ፊልሚ ይዕዘቡ ነቲ ፅሉል ነዊሕ ምስ ጎየኽዎ እንታይ ከም ዝሓሰበ ደንጎላ ልዕሉ ናባይ ገፁ ግልበጥ ኢሉ ድሮ ፅሉል ምዃኑ ተረዲን ስለ ዝነበረ ካብ ምፅሉል ምጥምጣብ ምህዳን ከም ዝሕሸኒ ወሲነ ንሱ ደድሕረይ ኣነ ቅድሚኡ ፈለለለል በልና ኣጆኻ በራኺ ኣጆኻ እናበሉ ከተባብዕዎ ቲፎዞታት ደቂ ዓዱ እሰምዖም ነይረ እቲ ጽቡቕ ነገር ኣነ እምኒ ደርበ ኩሉን ንሱ እውን ኣይደርበየለይን ኣብ ከባቢቲ ገዛ እንዳ ወንድሜ ክበፅሕ ከለኹ ነታ ዝደርበኽዋ ነፀላ ከልዕላ ስለ ዝደለኹ ንድሕሪት ገፀይ ቁልሕ ኢለ እቲ ፅሉል ደድሕረይ ኣይነበረን እምበሽ ንድሕሪት ገፁ ከም ንፋስ ክጎይ ተዓዚበዮ ዘልኩ ደኣ ዘልኩሲ 700 ቅርሽን ታሲራይን ሰዓተይን ኣብ ጃኬተየን ነይረን ተመሊሰ ነቶም ቤተ ዘመድ እንዳ ወንድሜ ነጊረዮም ፅሉል ኣይተረኽበን በብወገኖም ክሳብ ጎደባ ዓድታት ከይዶም ደልዮም ተቐቢፁ ኣብ መጠረሽታ ንኣስመራ ዝኸደሉ ስርን ካምቻን ከናዲለይ ከም ዝሓይሽ ገሊፆሎም ሓንቲ ፅብብ ዝበለትንን ዝሓፀረትንን ስረ ተረኺባትለይ ብላዕሊ ኸኣ ብልይ ዝበለት ጎልፎ ተኸዲነን ፅባሒቱን ኣስመራ ተበጊሰ ድሕሪ ወርሒ ክልተ ሓደስቲ ዚንጎን ሓደ ኽኢላ ካርፔንተርን ሒዘ ናብቲ ዓዲ ተመሊሰ ክዳውንተይን ንብረተይን ኣይተረኽበን እቲ ካርፔንተር ኣብ ውሽጢ ፍርቂ ሰዓት ነቲ ዚንጎ ቐሊጡ ጽቡቕ ገይሩ ሰሚርዎ ካብቲ መረባዓት ካወሪዱ ሽዑ ሓንቲ ምስላ ናይ ዓረብ ተዘኪራትኒ ንባኒ ዋላ ፍርቂ ኣይብላዕያ እቲ ኽኢላ ክስንክታ ግደፈሉ እትብል ምስላ እያ ሓውኹም ወልዳይ ፋልሶ ካብ እንዳ ወንድሜ ጸሓፊ ግርማ ዮሃንስ ሳንዲያጎ ሬድዮ ኤረና ናጻ ድምፂ ኤርትራውያን ፍትዋ ተኸታተልቲ መደብና ብዘቕርምናልኩም ትሕዝቶ ዓጊብኩም ተዛኒኹም ክትኮኑ ተስፋ እናገበርና ናይ ሎም ትሕዝቶና ኣብዛዚምና ኣለና ኣብ መደብና ዘለኩም ርእይቶ ይኹን ነቐፌታ ወይ እውን ክቐርበልኩም ትደልይዎ ጽሑፋት ምስ ዝህሉ በትልሙድ ኣድራሻና ናብ ሬድዮ ኤረና @gmail.com ኢልኩም ለኣኹልና ክበጽሓና እዩ
بتوسخونا فيسبوك تسفيت يوهانس بموبال أبناء ملء اختصاصون كتقدفلو كم تقولوا كزخاخركم دالي بسترف هبز مسربوع أبتا مساسال ساعتين بستفليت حسن كساب نراخب أطعمو تطعمو مس راديو رنا عبز مدبزي لمحبراوي هيوت زنصبارقو صحفات قتمتات درستاتن وازاتاتن زغربو خوينم اب هيوت نزقاطمو صقماتنا فتاتحومن عملخختانا معلتاوي هيوتنا تذكروتات نسنتن كالي ناطمامتانا بولقاوي هيوتنا نانصبارقه ززناقعن مخرطات زلقسن مدبيو تطعمو مس راديو رنا